يۇقىرىقى دەرسىمىزنىڭ داۋامى، سىفەتۇل بەقائى دەيدۇ. بەقا دېگەن سۈپەت. بۇ ئۇنىڭ مەنىسى نېمە؟ ئۇ بەقانىڭ دەلىلى نېمە؟ ئەقلىي ۋە نەقلىي جەھەتتىكى دەيدۇ. دېسە، البقاء معناه عدم آخرية الوجود، فنعتقد أن الله باق لا انتهاء لوجوده، وضد البقاء الفناء، وتسمى صفة الآخرية أخذا من قوله تعالى: هو الأول والآخر. بەقانىڭ مەنىسى نېمە دېسە، مۇشۇ بەقا دېگەن گەپ مەۋجۇت بولۇشنىڭ ئاخىرى يوق دېمەكچى-دە، بۇنى ھېلىقى مالى دېگەندەك سونسىز دەپ قويغاندەك، بۇنىڭكى چېكى ئاخىرى يوق دېگەندەك-دە. ئۇ مەۋجۇتلۇقىنىڭ ئاخىرى يوق. بەقا دېگەن گەپ ئەلەدداۋام، لا ئىلا نىھايە. ئۇنداق بولغاچ، بىز شۇنى ئېتىقاد قىلىمىزكى، چوقۇم ئاللا تائالاچۇ ئۇنىڭ ۋۇجۇدى ئۈچۈنچۇ چېكى بولمىغان دەرىجىدىكى باقىدۇر. ئاللا ئەلەدداۋام بەقادۇر. يوق بىر چەك، نىھايىتى ئۇنىڭ ۋۇجۇدى ئۈچۈن. بەقانىڭ زىددى نېمە دېسە، پانا، تۈگەپ كېتىش دېمەك دەيدۇ. ئاخىرلىشىش دېگەن ئىبارەت دەيدۇ. ئاتىلىدۇ ئەمدى بۇ بەقانى سىپەتۇل ئاخىرىيە، يەنى بۇ ئاخىرقى سۈپەت، ھۇۋەل ئەۋۋەل ۋەل ئاخىرۇ دېگەن ئايەتتىن، ئايەتنىڭ روھىغا بىنائەن سىپەتەل ئاخىرىيە، ئاخىرغا مەنسۇپ بولغان بىر سۈپەت دەپ ئاتىلىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھۇۋەل ئەۋۋەلۇ ۋەل ئاخىرۇ دېگەن مۇشۇ قەۋلدىن ئېلىنغانلىقى جەھەتتىن دەيدۇ. ودليل بقائه تعالى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەقا بولۇشىنىڭ دەلىلى قانداق دېسە، بىرىنچى، أولا الدليل العقلي أنه لو جاز عليه العدم لاستحال عليه القدم، كيف وقد ثبت قدمه؟ واتفق العقلاء على أن ما ثبت قدمه استحال عدمه، وإذا استحال العدم ثبت البقاء، وتقدم هذا في كلام المصنف. ئەقلىي دەلىل دەيدۇ. بۇ بەقا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بەقالىقىنىڭ دەلىلى ئۈچۈن ئەقلىي ۋە نەقلىي دەلىلدىن بولغان بولۇپ، ئەقلىي دەلىل بىرىنچىسى قانداق؟ ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ئەدەم دۇرۇس بولسا، ۋەلئىيازۇبىللا، ئەدەم دۇرۇس بولسا، ئۇ قەدەم، قىدەم دېگەن، ئۇنىڭكى قىدەم، ئۇنىڭ لا ئىلا نىھايە، ئۇنىڭ ئاخىرىنىڭ چېكى يوق دېگەن بۇ ئېتىقادنى ھەملە قىلىش ماھال بولىدۇ. قىدەم دېگەن سۈپەتنىچۇ، قىدەم دېگەن سۈپەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈنچۇ ماھال بولىدۇ. قاچان؟ قايسى ۋاقىتتا؟ ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈنچۇ ئەدەم ئەگەر دۇرۇس بولۇپ قېلىپ قالسا، ئۇ دۇرۇس ئەمەس، ئەگەر دۇرۇس بولۇپ قالسا، مۇشۇ قىدەم ماھال بولۇپ قېلىپ قالىدۇ. قانداقمۇ ئۇ ئەدەم دۇرۇس بولغان باريۇ، ئۇنىڭ قىدەملىكى سابىت بولسۇن؟ كيف وقد ثبت قدمه. ئەگەر ئەدەم دۇرۇس بولۇپ قالسا، قانداقمۇ ئۇنىڭ قىدەم دۇرۇس بولسۇن، سابىت بولسۇن؟ مۇمكىن ئەمەس، ئۇ سابىت بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەدەم دۇرۇس بولۇپ قېلىپ قالسا، قىدەمنىڭ سۇبۇتى ماھال بولىدۇ دەيدۇ. ۋە ئوقالالار، ئىلىم ساھىبلىرى، ئەقىللىق كىشىلەر شۇنىڭغا بىرلىككە كەلدىكى، چوقۇم ئۇنىڭ قىدەمى سابىت بولغان نەرسىگە ئۇنىڭچۇ ئەدەمى ماھال بولىدۇ دەيدۇ. قاچانكى ئۇ قەدىم دېسەك، ئۇ زادى مۇمكىن ئەمەس. ئۇنىڭكىچۇ ئەدەم دېيىش مۇمكىن ئەمەس. وإذا استحال العدم ثبت البقاء. قاچان ئەدەم ماھال بولسا، ئەدەم ماھال بولسا، ئۇ تەبىئىيكى بەقا سابىت. ما يەردە بىر سۇغرا ۋە كۇبرادىن ئىبارەت بىر قىياس باركەن-دە. أن ما ثبت قدمه استحال عدمه، وإذا استحال العدم ثبت البقاء دېگەندەك. مەسىلەن، ما ثبت قدمه استحال عدمه. بۇ، مەسىلەن، سۇغرا دېسەك، وإذا استحال العدم ثبت البقاء. بۇ كۇبرا بولدى. ھەددىل ئەۋسەت، بۇنى شەكلى ئەۋۋەلدىن قىلدۇق. ھەددىل ئەۋسەت سۇغرادا مەھمۇل بولدى. استحال عدمه. كۇبرادىچۇ، وإذا استحال العدم. بۇنىڭدىمۇ ھەم نېمە بولدى؟ بۇ كۇبرادا ھەددىل ئەۋسەت شەكلى ئەۋۋەلدىن بولۇپ، يەنى مەۋزۇ بولدى. سۇغرادا مەھمۇل، كۇبرادا مەۋزۇ بولدى. وإذا استحال العدم. دېمەككى، بۇنىڭدىن ما ثبت قدمه ثبت البقاء دېگەن نەتىجە قالىدۇ. استحال عدمه وإذا استحال العدم. بۇ ئىككى مۇتەكەررىرەيننى ئېلىۋەتتۇق. بۇ ھەددىل ئەۋسەتتىن ئىبارەت. بۇ تەكرار تاپقۇچى سۇغرادىن مەھمۇل، كۇبرادىن مەۋزۇ بولغان شەكىل ئەۋۋەلدىن. بۇ تەكرار تاپقۇچىنى ئېلىۋاتقاندىن كېيىن نەتىجە نېمە قالدى؟ ما ثبت قدمه ثبت البقاء. قەدىملىك سابىت بولغان نەرسىگە تەبىئىيكى باقالىق سابىت بولىدۇ دېگەندەك. بۇ گەپ يۇقىرىدا، وتقدم هذا في كلام المصنف، بۇ گەپ مۇسەننىپنىڭ كالامى يۇقىرىدا ئۆتكەن دەيدۇ. وكل ما جاز عليه العدم عليه قطعا يستحيل القدم. ئۇنىڭغا، ئۇنىڭ ھەققىدە ئەدەم، بولماسلىق دېگەن گەپ دۇرۇس بولغان نەرسىنىڭ ھەممىسى ئۇنىڭغا قارىتا كېسىپ دېيەلەيمىزكى، قەدىملىكچۇ مۇھال بولىدۇ دەيدۇ. ئەدەم بار يەردە قەدەم بولمايدۇ، قىدەم بولمايدۇ. قىدەم بار يەردە ئەدەم بولمايدۇ. ويمكن أن يقال إنه تعالى لو لم يكن باقيا لكان فانيا، ولو كان فانيا لما كان واجب الوجود، وقد ثبت أنه تعالى واجب الوجود، فبطل ما أدى إليه من كونه تعالى يفنى، وثبت أنه تعالى لا يفنى. ئىككىنچى، بۇ ئەقلىي دەلىلدىن بولغان ئىككىنچى دەلىل. مۇمكىن بولدى، شۇ مۇمكىن بولدىكى دېيىلگەي. يەنە دېگەندەك، ويمكن أن يقال دېگەندە، ويمكن القول دېيىشكە بولىدۇ. ئەنە نېمىگە بۇ يەردىكى مەسدەر، أن مەسدەرىيە، پېئىل مۇزارىنى مەسدەرگە ئۆرۈۋاتىدۇ دېگەن يۇقالنى قەۋلىگە ئۆرۈپلا ويمكن القول دېسەكمۇ بولۇۋېرىدۇ مەنادا. ۋە دېيىش مۇمكىن بولىدۇ. شۇنىڭكى چوقۇم ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئەگەر بىز باقى دەيمىز، ئەگەر شۇنداق، ۋەلئىيازۇبىللا، باقى بولمىغاندا پەرزەن، بۇ ئەلۋەتتە پانىي بولۇشى توغرا كېلىدۇ. بۇ ئاساسەن ئايىغى چىقىدىغان، تۈگەپ كېتىدىغان، تۈگىگۈچى دېيىش دەپ سۈپەتلىنىش توغرا كېلىدۇ، ۋەلئىيازۇبىللا. ئەگەر پانىي بولسىچۇ، ئەلۋەتتە، لما كان واجب الوجود، ئەلۋەتتە بولمىغان بولىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاچۇ ۋۇجۇدى ۋاجىپ بولمىغان بولىدۇ، ۋەلئىيازۇبىللا. مەئەلئەسەف چوقۇم ئۇ ئۇنداق ئىش يوق. بەلكىم ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋۇجۇدىنىڭ ۋاجىپ ئىكەنلىكى سابىت بولغان تۇرسا دەيدۇ. بۇ دېمەك، فبطل ما أدى إليه. دېمەك، ئۇ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭچۇ يەفنا، پانىي بولغانلىقىغا ئاپىرىدىغان نەرسە ئۇ باتىل بولدى. پانىي بولغانلىقىغا ئاپىرىدىغان، شۇنىڭغا سەۋەبچى بولىدىغان، شۇنىڭغا يېتەكلەپ قويىدىغان نەرسىنىڭ ئۆزى باتىل بولدى-دە. ئۇنداق بولغاچ، نېمە سابىت بولدى دېسە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا پانىي بولمايدىكەن، ئايىغى بولمايدىكەن، ئۇنىڭ بىر چېكى بولمايدىكەن دېگەن بۇ ئېتىقاد، بۇ ئىشەنچ، بۇ سابىت بولدى دەيدۇ. فإن اعترض على قاعدة، فإن اعترض على قاعدة كل ما ثبت قدمه استحال عدمه بأن عدم المخلوقات في الأزل كان قديما وقد انقطع بوجودها فيما لا يزال، فما ثبت قدمه لم يستحل عدمه. بۇ ئەگەر ئېتىراز بىلدۈرۈلسە، كل ما ثبت قدمه استحال عدمه دېگەن قائىدىگە ئېتىراز بىلدۈرۈلسە دەيدۇ. ئۇنىڭ قەدىملىكى سابىت بولغان نەرسىنىڭ ھەر قاندىقى ئۇنىڭكىچۇ ئەدەملىكى مۇھال بولىدۇ. ئۇنىڭ ئەدەم دېگەن گەپنى يۈكلەش مۇمكىن ئەمەس. مۇھال دېگەن گەپكە بۇ بىر قائىدە كۈللىيە. مۇشۇ قائىدىگە ئېتىراز بىلدۈرۈلسە دەيدۇ. نېمە بىلەن ئېتىراز بىلدۈرۈلسە، شۇنىڭ بىلەن ئېتىراز بىلدۈرۈلسىكى، چوقۇم مەخلۇقاتلارنىڭ ئەدەمى، بولمىغانلىقى، ئەزەلدىن تارتىپ مەخلۇقاتلار يوق دېگەن، بأن عدم المخلوقات في الأزل كان قديما. عدم المخلوقات، ئەزەلدىن تارتىپ مەخلۇقات يوق دېگەن گەپ قەدىم دېگەن گەپقۇ بۇ دەيدۇ. قەدىم. مەخلۇقات زادى ئەزەلدىن يوق دېگەن گەپ، بۇ قەدىم بولدىغۇ دەيدۇ. شۇنىڭ بۇ ئەزەل دېگەن گەپ ئەمدى ئۈزۈلۈپ كەتتىغۇ. مەخلۇقاتلارنىڭكى ھازىرغىچە مۇشۇ داۋاملىشىش سۈرەتتە مەخلۇقاتلارنىڭ مەۋجۇت بولۇشى بىلەن بۇ ئەزەل دېگەن گەپ ئۈزۈلۈپ كەتتىغۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭ قەدىملىكى سابىت بولمىدىغۇ. ئۇنىڭ ئۇنداق بولغاچ ماھاللىقى نېمە بولمىدى؟ مۇستەھىل، ئۇنىڭكى ئەدەمى، ئۇ ئەدەمنىڭ ئەدەمى مۇستەھىل بولمىدىغۇ دەپ مۇنداق ئېتىراز بىلدۈرۈلسە، بۇ ئېتىرازدىن شۇنداق جاۋاب بېرىلدىكى، أجيب بأن هذه القاعدة خاصة بالقديم الوجودي وليس بالقديم العدمي الممكن الوجود. جاۋاب بېرىلدىكى، شۇ سۈرەت بىلەن جاۋاب بېرىلدىكى، چوقۇم بۇ قائىدە دېگەنچۇ قەدىمىل ۋۇجۇدىغا خاس. ئايەتتە دېيىلدى، مەخلۇقاتلارنىڭ ئەدەمى. ئەزەلدىن تارتىپ مەخلۇقاتلار يوقكەن. مەخلۇقات ئەزەلدىن تارتىپ يوق دېگەن گەپنىڭ ئۆزى بۇ قەدىم چىقىپ قالدىغۇ ئەنە. ئۇ مەخلۇقات كېيىن يارىتىلىش بىلەن، كېيىن مەيدانغا كېلىش بىلەن، بۇ ئەزەل دېگەن گەپ ئۈزۈلۈپ كەتتىغۇ. ئۇنىڭكى، بۇ قەدىمنىڭ قىدەمى سابىت بولمىدىغۇ ئەنە. قانداق بولۇپ بۇنىڭغا بۇ نېمىنىڭكىچۇ، بۇ ئەدەمنىڭكى ئەدەم بولۇشى مۇستەھىل بولمىدىغۇ دەپ جاۋاب دېيىلسە، بۇنىڭغا جاۋاب بېرىلدىكى، شۇ سۈرەتلەرگە چوقۇم بۇ قائىدە خاستۇر قەدىمۇل ۋۇجۇدىغا. سىز مەيەردىكى بۇ قەدىمدىن قەدىمۇل ئەدەمى دەۋاتىسىز. بۇ خىل ئېتىراز قەدىمۇل ئەدەمى بىلەن بولغان ئېتىراز بۇ. ئەمما بۇ قائىدە، قايسى كل ما ثبت قدمه استحال عدمه دېگەن بۇ قائىدە خاس قەدىمۇل ۋۇجۇدىغا. بۇنىڭغا ئوخشاشچۇ، ھېلىقى قەدىم، نېمە، قەدىمۇل ئەدەمىغا، ئۇنىڭ يوقلۇقى قەدىم بولغان مۇنداق قەدىم ئەمەس بۇ دەيدۇ. بۇ يەردىكى مەۋزۇ بۇ ئەمەس. بۇنىڭدىكى بۇ قائىدە خاستۇر قەدىمۇل ۋۇجۇدىغىكى، قەدىمۇل ئەدەمىغا خاس ئەمەس بۇ. كى ئۇ قەدىمۇل ئەدەم دېگەنچۇ، ئۇنىڭكى ۋۇجۇدى مۇمكىن بولىدىغان. بۇنىڭ ئەدەمى يوق بولۇشى قەدىمدىن تارتىپ بولغان. كېيىن بۇ ئاللاھنىڭ پەزلى، ئېھسانى بىلەن بۇ كائىنات ئالىمىنى ياراتقان، مەۋجۇت بولۇپ قالغان. ئۇنىڭ بىلەن بۇ ئەزەللىك دېگەن گەپ ئانىڭدىن كېيىن ئۈزۈلۈپ قاپ قالغان. مۇنداق ئىش يوق. بۇ قائىدە كل ما ثبت قدمه استحال عدمه دېگەن بۇ قائىدە خاستۇر قەدىمۇل ۋۇجۇدىغا. ئەمما قەدىمۇل ئەدەمىكى، ۋۇجۇدى مۇمكىن بولغان قەدىمۇل ئەدەمىگە بۇنىڭ خاس ئەمەس. بۇنىڭغا يەتمەيدۇ ئېتىراز دەيدۇ. خوش. فإن قيل أي فرق بين عدمنا وعدم المستحيل كشريك الباري فإن كل منهما واجب في الأزل. ئەگەر دېيىلىپ قېلىپ قالسا، بۇ بىزنىڭكى ئەدىمىمىز ئارىلىقىدا، بىزنىڭ بولماسلىقىمىز ئارىلىقىدا ۋە وعدم المستحيل، ۋە بىر مۇستەھىلنىڭكى بولماسلىقى ئارىسىدا، مەسىلەن، بىزمۇ ئەدەم دەيلى، ۋە بىر مۇستەھىلمۇ، خۇددى شەرىكۇل بارى دېگەن ئوخشاش، ۋەلئىيازۇبىللا، بۇمۇ ئەدەم. بىزنىڭ ئەدەمىمىز بىلەن بۇ ئەدىمۇل مۇستەھىل، ئەدەمۇل مۇستەھىل. بۇنىڭ ئارىلىق پەرق نېمە دېيىلسە، ھەر ئىككىلىسى، ھەر بىر ئىككىلىسىدىن، مەيلى بىزنىڭ ئەدىمىمىز بولسۇن، بىزنىڭ يوق بولۇشىمىز بولسۇن، مۇمكىنۇل ۋۇجۇد بولغاندىن كېيىن بىز، ياكى بۇ ئەدەمۇل مۇستەھىل بولسۇن، ھەر ئىككىلىسى ئەزەلدىن تارتىپ زادى بۇ ۋاجىپتىغۇ. بىزنىڭ بولماسلىقىمىزمۇ شۇنداق. نېمە؟ بىزنىڭمۇ ئەدەمىمىز ۋە شەرىكۇل بارىدەك بۇنىڭمۇ مۇستەھىل، بۇ مۇستەھىل بولغان نەرسىنىڭمۇ ئەدەمى ئىككىلىسى ۋاجىپقۇ دېسە، جاۋاب بېرىمىزكى، قۇلنا وجوب عدمنا. قلنا وجوب عدمنا مقيد بالأزل، فهو ممكن فيما لا يزال. وأما عدم المستحيل فواجب على الإطلاق. دەپ جاۋاب بېرىمىزكى، بىزنىڭ ئەدىمىمىز، بىزنىڭ ئەۋۋەلدىن تارتىپ ئەدەم ئىكەنلىكىمىزنىڭ ۋۇجۇبى ۋە ئەزەلدىن مۇقەييەد. ئەزەلدىن تارتىپ بىز بولمىغان زاتەن. كېيىن نېمە بولغان؟ كېيىن يارىتىلغان. كېيىن مەيدانغا كەلگەن. ئۇ نېمە بىلەن، ئۇنىڭ يارىتىلىشى بىلەن بۇ ئەزەل مۇنقەتى بولۇپ كەتكەن دېگەنگە باشقا يەنە بىراز باغلاۋاتىدۇ بۇنى. دېسە، دەپ جاۋاب بېرىمىزكى، بىزنىڭ ئەدىمىمىزنىڭ ۋۇجۇبى مۇقەييەتتۇر، ئەزەللا مۇقەييەت. ئۇ چۈنكى، بۇ مۇمكىناتلار قاتارىدا بىزنىڭ ئەدەمىمىز ياكى ۋۇجۇدىمىز ئىككىلىسىچۇ، ئۇ مۇمكىناتلار قاتارىدىن. ئۇ مۇمكىندۇر. بىزنىڭ ئەدەمىمىز مۇمكىن. بولۇشى مۇمكىن، بولماسلىقى مۇمكىن ئۇ. داۋاملىشىۋاتقان سۈرەت ئىچىدە. ئەمما مۇستەھىلنىڭكى، ئەدەمى مۇستەھىلچۇ، مەسىلەن، شەرىكۇل بارىغا ئوخشاش، بۇ ۋاجىپتۇر ئەلەل ئىتلاق. بۇ ئەۋۋەلەندىمۇ، ئەزەلەندە ھەم شۇنداق ۋە كېيىن ھەم شۇنداق. بۇ ئەدەمۇل مۇستەھىل ئەلەل ئىتلاق ۋاجىپ. بىزنىڭكى مۇقەييەت، ئەزەلدىن مۇقەييەت. مەسىلەن، بىزنىڭ ئەدەمىمىز، ۋۇجۇبۇ ئەدەمىنا ئەزەلدىن مۇقەييەت، ئەدەمۇل مۇستەھىلچۇ، بۇ ۋاجىپ، ئەلەل ئىتلاق ۋاجىپ دەيدۇ. فالأقسام أربعة. بىرىنچى، ئاللاھۇ تائالا لا أول له ولا آخر. قىسىملار بۇنىڭدا تۆت. بىرىنچى، ئاللاھ تائالانىڭ ئەۋۋىلىمۇ يوق ۋە ئاخىرىمۇ يوق. بېشىنىڭ باشلىنىشى يوق، ئەۋۋىلىنىڭ باشلىنىشى يوق، ئاخىرىنىڭچۇ نىھايىتى يوق. عدمنا في الأزل لا أول له وله آخر. ھەم بىزنىڭ يوقلۇقىمىز، بىزنىڭ بارلىقىمىز ئۇ نېمە؟ ئۇ ئەزەلدە ئەمەس. بىزنىڭ ۋۇجۇدىمىزچۇ تېخى يېقىندا مەۋجۇت بولغان. ئەمما بىزنىڭ ئەدىمىمىز ئەزەلدە بۇ. بىزنىڭ ئەزەلدىكى ئەدىمىمىز بۇرۇندىن تارتىپ بىزنىڭ بولمىغانلىقىمىز، ئۇنىڭ ئەۋۋىلى يوق زادى، ئەدىمىمىزنىڭكى. بۇنىڭ ئۈچۈن ئاخىرى بار. ھەرقانچە بولسا قىيامەت قايىم بولغان قەدەر خالاس بۇنىڭكى. وله آخر. بىزنىڭكىچۇ، ئەدىمىمىزنىڭكى، ئەزەلدىكى ئەدىمىمىزنىڭ ئەۋۋىلى يوق. يوق بولۇشنىڭ، ئەمما بارلىقنىڭكى، ۋۇجۇدىمىزنىڭ ئەدىمى ئەۋۋىلى بار. ھەرقانچە كەسىم يا بىر 10 يىل، 10 مىڭ يىل، مىليون، نېمە بولغاندۇ؟ مەسىلەن، ئادەمنىڭ يارىتىلىشىنى دېسەك، ياقى 10 مىڭ يا 12 مىڭ يىل بولغاندا ئۇنىڭ جىق ئەمەستۇ. مەسىلەن، ئۇنىڭ ئەۋۋىلى بار. قايسى؟ ۋۇجۇدىمىزنىڭ. ئەمما ئەدىمىمىزنىڭچۇ؟ ھېچقانداق ئۇنىڭ بىزنىڭ يارىتىلماسلىق زامانىمىزنىڭ ئەۋۋىلى يوق، ئەزەلدىن تارتىپ. ئۇنىڭ ئاخىرى باركى، بۇنىڭ چېكى بار. حتى تقوم الساعة، قىيامەت قايىم بولغان قەدەر، ئۇنىڭكى قايىم بولغاندىن كېيىن قىيامەت ۋاقتى كەلگەندىن كېيىن ئاخىرى شۇ بۇنىڭكى. ئۇنىڭ ئۇنداق، ئۇنىچۇ، ئۇ ئەزەلىي بولۇپ كەتمەيدۇ ئاخىرىنىڭ. ئۈچىنچى، المخلوقات لها أول وآخر. مەخلۇقاتلار ئۇنىڭ باشلىنىشى بار ۋە ئۇنىڭ ئاخىرى بار. تۆتىنچى، نعيم الجنة وعذاب النار له أول ولا آخر له شرعا. جەننەتنىڭ ناز-نېمەتلىرى ۋە جەھەننەمنىڭ دەردناك ئازابلىرى. بۇنىڭ ئۈچۈنچۇ، بۇنىڭ بېشى بار، باشلىنىشى بار. ئالەم بەرزەخ تۈگىگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن ئاللا شۇنىڭغا بىر مۇيەسسەر قىلسا، جەننەتكە كىرىدىغان گەپ، يول ئوڭدا بولغان گەپ، ۋەلئىيازۇبىللا، ياكى سول يولغا يۆلەپ قالغان گەپ، جەھەننەم تەرىپىگە، ۋەلئىيازۇبىللا. ئالەم بەرزەخ تۈگىگەندىن كېيىن، مەسىلەن، دۇنيا، ھايات بۇ ئالەم، تۆت ئالەم دېسەك، مەسىلەن، ئالەمى رەھمى ئانىمىزنىڭكى 9 ئاي، 10 كۈن ئەتراپىدا بۇ بىر ئالەم دەيلى. مەيلى، ئۇنىڭدىن بىر نەچچە كۈن جىق بولسۇن، ئاز بولسۇن، ئۇ بىر ئالەم. ئالەمۇل ماددا دەيلى، ئالەمۇل ھايا، ھازىرقى ما ئالەم. ئىككىنچى ئالەم. ئۈچىنچى ئالەم، ئالەمۇل بەرزەخ، قىيامەت بىلەن ماددىي دۇنيا ئارىلىق ئالەم. تۆتىنچى ئالەم، ئۇ ئالەم ئاخىرەت. مەسىلەن، دېسەك، بۇ جەننەت ۋە دوزاخنىڭ، جەننەتنىڭ نېمەتلىرى ۋە دوزاخنىڭ ئازابىچۇ، بۇنىڭ ئەۋۋىلى بار. ئالەم بەرزەخ تۈگىگەندىن كېيىن بولىدۇ. ئەمما بۇنىڭ ئۈچۈن شەرئەن بۇنىڭ ئاخىرى يوق. جەھەننەمنىڭ نېمىتى بۇ لا ئىلا نىھايە. دوزاخنىڭ ئازابى لا ئىلا نىھايە. خالىدىنە فىھا ئەبەدە دېگەندەك. بۇ شەرئەن مۇشۇنداق. ثانيا الدليل النقلي. ودليله النقلي وصف الله تعالى بالقدم والبقاء في القرآن في قوله تعالى: هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. فالمراد بالأول القديم والمراد بالآخر الباقي. ومما ورد أيضا في وصفه تعالى بالبقاء قوله تعالى: كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. وجه ربك أي ذاته المقدسة. ئىككىنچى دەلىل، ھەم دەلىل نەقلىي. يۇقىرىقى دەلىل، دەلىل ئەقلىي بولغان. ھەم بۇ ئىككىنچى دەلىل، بۇ قىدەم دېگەن سۈپەتنىڭ ئاللا تائالا ئۈچۈن سابىت بولۇش ھەققىدىكى نەقلىي دەلىل، ئايەت كەرىمدىن ۋە ھەدىستىن كەلگەن دەلىل قايسى دېگەندە، ئىككىنچى دەلىل، دەلىل نەقلىيدۇر. ئۇنىڭ نەقلىي دەلىلى بولسىمۇ سۈپەتلەندى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ۋۇسىپەللاھۇ تائالا. سۈپەتلەندى ئاللا تائالانى قىدەم بىلەن ۋە بەقا بىلەن سۈپەتلەندى. قۇرئانى كەرىمدە ئۆزىنىڭ تۆۋەنكى سۆزىدىكى ئاللا ئەۋۋەلدۇر. ئۇنىڭ بېشى بولمىغان، ئاخىردۇر. ئاخىرى ئۇنىڭكى نىھايىتى بولمىغان دېگەندەك. ۋەززاھىر ۋەلباتىن، يەنە ئاشكارا بولغۇچى، ھەممىنى بىلگۈچىدۇر. ۋەلباتىنۇ، زاھىردۇر. مەسىلەن، ئۇنىڭغا ھېچقانداق نېمىچۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىرلىك ۋە بارلىقىنى شۇنداق قۇدرەتلىك، قۇدرەت كامال ئىگىسى بولغان زات ئىكەنلىكى ئوپئوچۇق زادى. ھەرقانداق بىر ئەقىل ئىگىسى شۇنداقلىكىنلا ئازراقلا پىكرىنى يۈرگۈزسە ئاشكارا ئۇ. ۋەلباتىنۇ، بۇنىڭغىچۇ دېسە، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، مەسىلەن، زاتى ۋە تائالا مۇقەددەسنى، زاتىنى، زاتى ۋە تەقەددەس تائالانىڭ زاتىنى، بۇنى بۇ كۆز بىلەن ياكى نېمە بىلەنچۇ، بۇ ئەقىل بىلەن ئىدراك قىلغىلى بولمايدىغان. باتىن دېگەن ئاللا تائالانىڭ زاتىنى ئۇنىڭغا يەتكىلى بولمايدىغان. مەسىلەن، لا يۇدرىكۇھۇل ئەبسارۇ، نېمە؟ بىر ئايەت بار يا. لا يۇدرىكۇل ئەبسارۇ ۋە ھۇۋە يۇدرىكۇل ئەبسار ۋە ھۇۋەل لەتىفۇل خەبىر دېگەندەك. مەسىلەن، ئۇنىڭ زادى كۈنھى غەۋرىغا، ئاللا تائالانىڭ زاتىنى ئۆزىگە يەتكىلى بولمايدۇ. ئاشۇنداق يوشۇر باتىن بولسا، شۇڭا ئاللا تائالانىڭ پەقەت سۈپەتلىرى ھەققىدە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرەت كامالىنى كۆرسىتىپ بېرىدىغان ئالامەت ۋە ئايەتلىرى ھەققىدە پىكىر يۈرگۈزۈشكە بولىدۇ. ئەمما ئاللا تائالانىڭ شۇ زاتى ھەققىدە پىكىر يۈرگۈزۈشنىڭ ئۆزى، بۇ نېمە؟ بۇ ئىنساننىڭ ئەقلىگە، ئەقلى يېتىپ بولالمايدۇ. مۇشۇنداق باتىن دېمەكچى-دە. ۋە ھۇۋە بىكۇللى شەيئىن ئەلىم. ئاللا ھەر شەينىچۇ بىلىپ تۇرغۇچىدۇر دەيدۇ. مەقسەت ئەمدى ئەۋۋەل بىلەن قەدىم دېمەكچى دەيدۇ. ۋە مەقسەت ئاخىر بىلەن ئۇنىڭ ئەڭ ئاخىرى. نىھايەتسىز بولغان ئاخىر مەقسەت دەيدۇ. ھەم ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىچۇ بەقا بىلەن سۈپەتلەشتە كەلگەن ئايەتنىڭ قاتارىدىندۇر ئاللا تائالانىڭ سۆزى. كۇللۇ مەن ئەلەيھا فان. بۇ يەر شارى ئۈستىدىكى كىشىلەرنىڭ ھەممىسى تۈگىگۈچى دېگەندەك. ۋە قېلىپ قالىدۇ پەقەت سېنىڭ رەببىڭنىڭكى زاتىلا قېلىپ قالىدۇ. مەيلى، ۋەجھ دېگەن زاتى دېمەكچى. قېلىپ قالىدۇ سېنىڭ رەببىڭنىڭ زاتىلا قېلىپ قالىدۇ. ئۇنى باشقىسى ھەممىسى تۈگەيدۇكى. زۇلجالال ۋەل ئىكرام بولغان سېنىڭ رەببىڭنىڭ زاتىلا قېلىپ قالىدۇ. ئەي ۋەجھۇ رەببىك دېگەن ئەي زاتۇھۇل مۇقەددەسەتۇ. ئاللا تائالانىڭ زاتى مۇقەددەس. مۇشۇلا قالىدۇ، قالمىسا ھەممىسى تۈگەيدۇ دېگەن. دېمەك، بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆز نەپسىنى دەپ سۈپەتلىدى، ئۆزىنى قۇرئانى كەرىمدە، مەسىلەن، بەقا بىلەن سۈپەتلىدى. ۋە يەبقا ۋەجھۇ رەببىكە دەپ. خوش.